آلية سجاد جنرال نتیوے دبابے دسار میرے سینے دراک سجاد آدھے متعد باد بابا ملنائی حق بندا پیودا اٹھی جس تک بار کرے آدھے سجاد جد مدینے وزدیا سے بابا سفر ہونے میں دروازے دکھڑا بابا واپس ہونے میں کوہانا لاوے میں نموہ چھوے آنکھیں میرے دی میرا جاتا بیا میرے سینے دسا میری تکان دور دی دیا آدھے بابے کو آدھیا مدینے دو تک بولا وے شامج میں او میں کو مٹیا دنی در نہیں آدھی میں کو شام نگر بھی کھا گئی آسلا بھیڑا کو نصیب ہوئے تھوڑا جے میں ایک دواز کھول دے ڈبل ہوا دے بابے کو آ دیا مدینے تو تک پونا وے شامج میں تک بھئیا بڑی قبول مجلے سے شام دتے میں جھوڑی پہ لابا وے ایک قبر حسین سے میرے ہاتھ دل باو جیا فینڈ زیادہ میں جوانا دے جذبات کو لے کے ترائے بیٹھ کر درانا پہلا بیٹھ یا جکی دے جو شام دی نگری ہر گئی ہے پہلا بیٹھ کر گیا لیا کھائی سیادہ میں یقین نال پیادہ انہا مومنہ دے گریہ تو پتہ لے دے جو سائن دی ہمان دے اگر آنکھوں کا ہی روایت پڑھنا ایمی نام پڑھنا میں ہاتھ رکھی کھڑنا اگر میں جوٹ بیا بولے گا میں گمر آگلا سانہ گنا دے ویا آگے بابا جیڑا کمینہ میں گمرے دہا اندے ہاتھی جی کمدری آئی جیڑی مدری میں دی آنکھ دے لگنی آئی مجھے سو گئی میں نے انہیں برداشت نہیں کرنی اور ہی میں حسنی نال بابا نبتر ایک باری جھولی پھیلاؤ جنہیں روندے پہ ہو تو بھی جھولی پھیلا جنہیں روندے پہ ہو جتنے میں نے ماتب کر کے روندے پہ ہو تو سہا اپنی مرضی نال دعا مندو بڑی قبول مجھے سیدہ نانا اور جدا میں پانی مگا حرامی شراب بھی لہا میں آدھا
جنہاں ہاتھ چین تے کو حسین دی ہی دے دکھاں دا واسطے اگر آنکھیں تے میری بیت پڑھدا بانی مجلس میں کو بہت وجہ واسطہ دیتے اگر آنکھوں تے میری بیت پڑھدا اگر میں جھوٹ بولا میں کو مولا اگلا سا نہ گھنن دے وے تو ماتم نہ کرے تیری قسمت تے میری قسمت ای طریقے نال بھین کو جا کے ترائے تریشی گلی دا اوڑ پیا مڑ دا ہے ای کارا تے جڑی چھن تے کھڑیے ان دے ہتھے اک بدری پتھر ہے جے حسین دی بھیل میں یا تے پتھر مارے سیدا دے حیا کرو میری بہن مر گئی سیدا ماشاءاللہ ماشاءاللہ بہت ہی قبول اور منظور مجلس بہت